بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 15 جمادی الاول، 30 نومبر دی تاریخ، 15 ہی منگر دی تاریخ ہے، ݙینہوار ہے، جمعرات دا، خمیس دا۔ میں ممتاز طارق ہاں، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ ولا ایویں دل پیا آہدے کہ ہک کہیں ویلے کیو این اے ویڈیو بݨاؤں۔ کیو این اے ویڈیو بیسیکلی تہاکوں اساکوں ہک ݙوجھے کوں سمجھݨ دا ہک ذریعہ ہے۔ تساں میݙے متعلق کوئی ڳالھ پچھݨ چاہو، کوئی تجویز ہووے، کوئی میݙے اتے تنقید ہووے، کوئی میݙے واسطے دڑکا ہووے، کوئی ڳالھ ہووے، او بلا جھجھک تساں لکھ بھیڄیسو۔ کوشش کریساں دیانتداری نال تہاݙے ہر سوال دا جواب ݙیواں۔ اساں ایہو ذرا تھوڑا جیہاں لڳے شادی دی تیاریاں اچ ودوں۔ شادی اوکھا کم ہے۔ شادی تھی ونڄے، گھوٹ کنے پچھو، او اپݨی جاہ تے تنگ ہوندا ہے، لیکن پہلے اونکوں منیج کرݨ، سب چیز ارینج کرݨ، اے بڑا مشکل کم ہے۔ اوٻا کم کرو، اوٻا کم کرو، اوٻا کم کرو۔ ہک تاں پیسے دی ڳنڈھڑی لاتھی ہووے، اوندے وچوں چینل بندہ خرچ کریندا ونڄے، ولا کوئی پتہ نہیں لڳدا۔ اے بھوڳ ہر کوئی بھوڳی کھڑے دا۔ باقی مہنگائی مہانگ اے تہاکوں ݙسدا پئے، کیا گھنݨا ہوندے، کیا ݙیوݨا ہوندے۔ ہݨ کہیں آلی کار اساں چھی چھی ولاگ ہی شادی دے اتے بݨاؤں، اے ڳالھ مناسب نہیں لڳدی۔ سارے سیاݨے او، ساریاں کوں پتہ ہے پیا۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اسی ماشاءاللہ غروب آفتاب دا خوبصورت منظر، میکوں ٻہوں اچھا لڳدے اے منظر۔ تہاکوں کیویں لڳدے؟ کیونکہ اے تہاکوں زوال دی یاد ݙیویندا رہندے کہ زندگی دے وچ کہیں سیکٹر وچ، کہیں شعبے وچ اگر اڄ عروج ہے تہاکوں، تے ایں سجھ کوں لہندا ݙیکھ گھدو، جئیں سارا ݙینہہ پوری دنیا کوں روشن کیتے رکھے، لیکن اے آپ ہوں غروب تھیوݨ والا ہے اور اینجھی جاہ تے ویندا پئے کہ پوری دنیا اندھیرے اچ ڈوب ویسی۔ لیکن ایں اپݨے تعین متعین ہک مقام دے اتے ونڄݨے، اندھارا تھیوے، سوجھلا تھیوے، اے حکم الہی دا پابند ہے اور رہندی دنیا تک ایندا اے سفر جاری رہسی۔ اے سی ماشاءاللہ خوبصورت ساڳ ڄایا پئے۔ اے تہاکوں ݙسیا ہمی کہ انشاءاللہ ایں جاہ دے اتے پارکنگ the system کریسوں۔ ولا اتھاؤں لنگھ کے اے جیڑھی زمین خالی پئی ہے، ݙیہدے پیو، اے ایندے وچ ٹینٹ لیسوں انشاءاللہ۔ اچھا، ہݨ تساں ݙیہدے وے کہ گلاس ٻدھے پئے ہن زنجیر دے نال۔ کولر نال پاݨی لاتھے، فی سبیل اللہ پاݨی پیوݨ واسطے رکھے نے، تے اونکوں سنگل لڳا پیا۔ اے کیا ہے؟ اینکوں ڄاݨدو؟ ایندے تلے لاتھے پیٹر۔ اے ڈرم والی چادر دا ایندا کور بݨیا ہویا ہے۔ تلو پٹی جیڑھی ہے گزری پئی ہے ایندے۔ اے ݙیہدے پیو۔ پٹی گزری پئی ہے۔ اے ایویں نکل کے ایݙو اینکوں تالا لڳا پئے، تاکہ جیڑھے مسلمان بھرا ودن نا، او اینکوں آ کریں تیل تک کڈھ گھنݨے، موبلائل کڈھ گھنݨا، اس قسم دیاں چھوٹیاں چھوٹیاں بے قدریاں، بے حرمتیاں۔ اے جیڑھا ہے تہاݙے پاسے وی ہن یا کائنی، اے ݙسیسو میکوں۔ ماشاءاللہ یار، کتنی حسین ملک ہے ساݙا، کتنی پیارا ملک ہے ساݙا۔ بس تھوڑی جہی توجہ چاہندے۔ اگر اے توجہ ساݙے ملک دے اتے فوکس کر ݙتی ونڄے نا، تاں ساݙا ملک دنیا دا بہترین ملک ہے۔ تے ایندے وچ صرف ساکوں امن سکون فراہم کر ݙتا ونڄے، باقی بھوڳ ہر کہیں دے اپݨے ہن، بھڳیسن ودے۔ امن ہووے، سکون ہووے۔ اساں ݙینہہ سارا اپݨا کم گزران کر کریں گھر جو آؤں نا شام کوں، پرسکون نندر سم گھنوں۔ لیکن ہݨ پوزیشن اے ہے کہ سمدوں تے ٻکریاں کائنا ہوسن سویرے دا۔ ماشاءاللہ، کیا حسین منظر ہے۔ اے جیڑھے پردیس وچ بھرا ٻیٹھے ہوندن نا، او آہدن اساں دیہاتیں دے رہݨ والے ہیسے خود، اساں ایہو جہیں رنگ، ایہو جہیں جاہیں، ایہو جہیں چیزاں ݙیکھ کے ساکوں گھر یاد آ ویندے، ہک جھلک نظر ویندی ہے اپݨے وسیب دی، اپݨا وسیب کیویں ہوندے، کیا ہوندے، سارا کجھ انہاں کوں نظر آ ویندے۔ تے اساں ہیں واسطے کوشش کریندوں کہ کوئی ایسے پارٹس we video دے وچ ایڈ کر گھنوں کہ جیڑھے تہاکوں اپنائیت دا کجھ احساس ݙیون۔ ماشاءاللہ، بڑی خوبصورت، بڑی خوبصورت منظر کشی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اے بندہ میں تہاکوں پہلے ہی ݙسیا ہا کہ اے بجلی دی جیڑھی تار ہے نا، اے اتوں لتھی کھڑی ہے۔ اے ہݨ ایویں لاتھی ہے تھی لکڑ دے اتے، ایکوں اگر ہوا نال جھولا آیا، اے ایݙے جیڑھی ہے لتھی ویسی۔ اللہ معاف کرے، کوئی انسیڈنٹ ایکسیڈنٹ تھی سڳدے۔ پچھلے ݙینہواریں ہک ہوٹل دے اتے ٻیٹھے ہاسے تے اتھاں ایس ڈی او صاحب اتفاقاً آ ڳئن، ݙانگ چائی ودے ہن، بندے نال گھدی ودے ہن، ریکوری دے پچھوں ودے ہن۔ میں انہیں کوں آکھیا سی، قبلہ، اے بجلی دا ہک ایشو ہے، تساں آ تے مل توں قدرتی ڳیو، ہیں کوں حل کروا ݙیو۔ اگر اے حل نہ تھیا، اے کوئی نہ کوئی ڈیمیج کر سڳدے، کوئی نقصان کر سڳدے۔ کتھاں سئیں تے کیویں سئیں، میں ایویں ݙسیا وی، اے بابا ساݙی ہیندے اچ نہیں ہوندا۔ بھئی یار، محکمے تاں تیݙے the issue ہے نا، توں ونڄ کے اپݨے ݙوجھے ایس ڈی او کوں ݙسیں ہا چا، یا لائن مین کوں فون کر رہے ہن۔ اے تاں کائنی کوئی انڈیا ہے تے توں پاکستان دا ایس ڈی او ہیں، لیکن گودا ساݙے جیڑھے افسر شفسر ہن نا، انہاں کوں بس میں ہݨ کیا آکھاں، فرعونیت جیڑھی ہے نا انہاں دی طبیعت دے وچ ایویں بھری ہوئی ہے کہ پہلے تاں بندہ انہاں نال گفتگو کریندے ہوئے ݙردے، بھئی الاواں کیویں، آکھاں کیویں، خان ہوریں ڳچی نہ پئے ونڄن۔ جے کوئی ہمت کر کے آکھ ہی ٻہے تے پچھے اے ولا اس قسم دا جواب ݙیندن نا، بندہ سیٹسفائیڈ تاں نہیں تھیندا، پر جان چھٹݨ دے اتے خوش تھی ٻہندے، چلو وی ٹھیک ہے، جان تے چھٹی۔ ویڈیو کیویں لڳی ہے ضرور ݙسیسو، پسند آئی ہے اینکوں لائک چا کرو، ڈھیر پسند آئی ہے شیئر چا کرو، چینل وکھری ڳالھ دا باقاعدہ حصہ بݨݨ واسطے اینکوں سبسکرائب کر گھنو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ٻی ہک نویں وکھری ڳالھ نال، فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔